concernant le fait que une question علاش في لي مارشي ديال الهضره كيف با اون بو با امبلونتي لي بلاتفورم بور ليكسبور مادام سي العجي باسكو دي فوا سان رينا فوار حنا دابور حنا واش يهمنا يهمنا لو مارشي ناسيونال لا ستابيليتي دو مارشي ناسيونال اي لا ريغولاسيون دي بري اي افوار ان بري او موان كونستون حنا العام حنا مازال ماشي نتحكموا في المارشي تاعنا الحمد لله هذه السنة عندنا وفرة عندنا تحكم في الأسواق الجماعات المحلية قامت بدورها طري بيان لكن مازال ما عندناش تحكم في الأسواق ما عندناش تحكم لا معليش أنا جاي عندنا زاكريم سي اون اكسبسيون هذا العام الحمد لله يعني لي زانفستيسمون تاع الدولة خلاونا هذا العام لحقوا 18 مليون قنطار انا في 1.8 مليون دو طون سيت ان سي بوفي اون اكسبورتي مي اسكو اون اون كونستانس في لا برودكسيون pour exporter, avoir au moins un programme d'export. On doit dire une centrale d'achat en Europe ou en Afrique. Il faut chaque mois avoir la quantité qui est allée. Mais on a le bon, les cultures, on peut maîtriser. Parce que si on a le lait ou le bataille ou le batata, on maîtrise d'abord, on maîtrise d'abord le marché national. On a d'abord le citoyen algérien, machine à rien le batata à 15,9. ونهار ياكلها ب 5000 ماذا بينا لو سيتوان الجيري ماشي نهار ياكلو ب 30000 ونهار ياكلو ب 3000 وماذا بينا كل فلاح الجزائري يبقى ينتج ويعرف وين المنتوج تاعو يروح باش يبقى ينتج باسكو الا كان ينتج هذا العام وما تباعلوش لي برودوي تاعو العام الجاي ما ينتجش العام الجاي تلقاه يتكسر مسكين ما يقدرش يخدم حنا اون دوا ميتريزي دابور تاع الشان ابري باسكو لي شان لوجيستيك دو ديكسبور هذيك سيت اون اوتر réglementation, c'est une autre, parce que c'est des chaînes d'emballage, de calibrage, de beaucoup de paramètres qu'on doit respecter pour exporter. Mais donc il a qu'un bad chefna, Sid El Wali, billi le marché il est stable, billi le prix marahouche, une fluctuation des prix. Donc à ce moment-là, on peut lui demander, puisque c'est un privé, Ouidji dire une plateforme d'exportation. C'est vrai, les infrastructures d'export, je suis à Bahad, là. Donc, bon, on n'est pas loin d'Alger. On n'est pas loin d'Alger. Mais Hadi, c'est en second lieu. La visite à Al-Had, le marché, c'est un message pour dire qu'on ne peut pas réguler le marché. Et on ne peut pas maîtriser le marché. Et on ne peut pas avoir un prix stable sur le marché si on n'a pas des plateformes et des marchés. Et on vient pour encourager en même temps le privé. Pour garder la stabilité de certains produits qui sont dans le patata. Le premier truc à faire, c'est la semence. La semence, comme vous le savez, elle est autorisée, mais je dis que la semence en importation. D'accord, on vient pour réguler avec 120 000 tonnes par an. Les douanes ont été importées avec la devise. كي يجي لهنا يبيع 30000 في الزريعه. شوف هذا موضوع اخر انا خليني سي لا سي ساعد سي با اغريكول سي كوميرسيال سي ساعد لا سي بيغمون كوميرسيال وي سي كوميرسيال البنان سقفناه نسقفوا زيت ونسقفوا الزريعه ما تخليهش يبيعها ل 30000 احنا في اقتصاد السوق يفرض علينا اننا نمشي في حقيقه الاسعار وحقيقه اسعار المواد حقيقه الاسعار حتى البيرسونال يعني الموظفين لان الامور انا شويه بعاد على بعض الحقائق الموظف اللي لازم يخلص يعني مبلغ معين ما ناش نحكوا فيه كلنا احنا حبيت فقط نرجع للموضوع اننا ما نقدرش نضمن ثبات الاسعار وما نقدرش نضبط السوق نتاعنا الا ما عندناش بضاعات من هذا النوع جينا باش نشكروا الاخ شعبان ومن خلاله كان عندنا العديد من الفضاءات اللي راح ننجزوها احنا ماذا بينا هذه الفضاءات ننجزوها للبريفي لان البريفي بالصيغه اللي تخدم بها سي شعبان بالاسعار اللي تطبق فيها في السوق نقدروا نتحكموا في الاسعار مش فقط في رمضان الحمد لله هذه السنه تحكمنا في رمضان من خارج شهر رمضان نقدر نتحكم في هذه الاسعار بفضاءات من هذا النوع يبقى من بعد قضيه استيراد المدخلات يعني يعني البذور وكذا هادو نظن ديريكتومون سور لو بري دو سي نورمال هادي رانا
في موضوع اخر نزيدو نتكلموا عليها ان شاء الله. داكور مالك، شكرا لك.